ناظرين ننڍا ٺٽو مان وفا اڪرم عباسي جي رپورٽ آهي ته ڪيتري ئي عرصي کان هڪ پاسي اسسٽنٽ ڪمشنر ميرپور ساڪرو هيٺ گهارو نبي بخش سولنگي بااثر ڀوتارن جي آشيرواد سان عوام دوست ڊپٽي ڪمشنر ٺٽو جناب سرمد علي ڀاڳت پرا ضلعي ٺٽي جي سمورو روينيو رڪارڊ تمام جلد وڏين ڪوششن سان ري رائيٽ مهم وسيلي درست ڪندي ڪمپيوٽرائيز ڪرائي رهيو آهي، ٻئي پاسي وري اي سي ساڪرو ايٽ گهارو نبي بخش سولنگي بااثر ڀوتارن جي آشيرواد سان ساڪرو ٽائون ڀنڀور گهارو ٽائون کان ويندي ڌاٻيجي مارڪيٽ تائين قائم هزارين ايڪڙ سرڪاري زمين جي روينيو رڪارڊ ۾ جعلسازي ڪندي کين کربين ڪروڙين رپين جون زمينون ڏئي رهيو آهي، ٻئي پاسي ڀوتارن کي گفٽ ۾ ڏنيون پيون وڃن سوين ايڪڙ سرڪاري زمينون بلڊر مافيا کان هوڪا ڏئي ڪروڙين رپين ۾ تين وال ڪيون پيون وڃن. هوڏانهن اهو پڻ ڇرڪائيندڙ انڪشاف ٿيو آهي تازو مختيارڪار ميرپور ساڪرو ايٽ گهارو محمد انور ڪنڀار پاران ڌاٻيجي شهر ۾ قائم سوين ايڪڙ زمين تي ٿيل قبضي واري زمين خود A C Sakro Nabi Bakhsh Solangi land mafia کي جعلسازي ذريعي نيلام ڪئي وئي.